روچتاک توار ءِ 16 ستمبر ءِ حال ءِ مطابق ءَ پاکستان ءِ حکومت ءِ پولیس و سلاہ بندیں واکاں کوئٹہ ءِ ہزار گنجیں میتگ نوکیں کاہان ءِ سرا اروش و تیرگواری کتگ کہ ماں اے اروش سئے بے گناہیں بلوچ شہید و بازینے ٹپیگ بیتگ کہ اشانی تہا جنین و چک ہم ہوار انت۔ بلوچ نیشنل فرنٹ ءِ سروکاں پولیس ءِ اے اروش و بے گناہیں بلوچانی سرا تیرگواری سک ایر جتگ و گوشتگ کہ پاکستان ءِ واکدار گوں وتی اے دابیں بلوچ دشمنیں کاراں بلوچ قوم ءِ آزادی ءِ جد و جہد ءَ دیما داشت نہ کن انت۔ ایف سی ماں قلات چنت روچ انت کہ ناروائیں فوجی کارروائی کنگ انت و بازیں بلوچے بند و گرفتار کنگ بیتگ۔ بی این پی ءَ اعلان کت کہ 21 ستمبر ءَ پہ فوجی آپریشن ءِ خلاف و گار گم شدہیں بلوچاں ماں قلات احتجاجی مظاہرہ کنت۔ بی این پی ءِ مرکزی سیکرٹری جنرل حبیب جالب بلوچ ءَ ماں قلات ءِ شاہی دربار ءَ گوں شاہزادہ موسی جان و محمد صدیق ءِ ہمراہی ءَ اے اعلان گوں یک پریس کانفرنسے ءَ کت۔ رپورٹ ءِ مطابق چارشنبے 17 ستمبر ءَ سئے راکٹ ماں کوئٹہ ڈائریکٹر ایف آئی اے ءِ لوگ ءِ سرا نامعلومیں افراداں فائر کت۔ دہلی توار رپورٹ دات کہ ملٹری آپریشن و ایف سی ءِ کارروائیانی خلاف ماں نیوکاہان پریس کلب ءِ دیما ماں کوئٹہ بلوچ جہدکاراں و بلوچ شیرزالاں مزنیں احتجاجی مظاہرہ و تظاہرات کت۔ چنت روچ انت کہ پاکستانی واکدار ماں نیوکاہان و اے دمگاں سخت ملٹری آپریشن کنگ و مری مہلوک ءَ کشگ و چہ لوگاں دربدر کنگا انت۔ اے درگت ءَ بلوچ سیاسی و انسان دوستیں جہدکاراں وتی ناوشی و خشم شہ ظالمیں پاکستانی واکداراں شون داتگ و ماں پنجگور، قلات و بازیں جاہاں احتجاجی مظاہرہ بئیگ انت۔ بلوچ نیشنل موومنٹ ءِ خواتین ونگ ءِ رہنما بانو سومری گل بلوچ ءَ اے حملہ وحشیانہ زانت و بانو گلیاز مری ءِ شہادت سخت مذمت کت۔ رپورٹ انت کہ گیس پائپ لائن ماں گوادر نامعلومیں افراداں پٹینت۔ بلوچ ریپبلکن پارٹی ءِ ترجمان میر جلیل ریکی ءَ واضحیں ڈولی ءَ گوشت کہ بلوچ ریپبلکن پارٹی ہچ پیما پنجاب ءِ بالادستی ءَ ماں بلوچستان نہ منیت۔ ریکی ءَ گوشت کہ میر براہمدگ ءِ سرا تنقید کنگ ءَ پیش تنقید کنوکیں جماعت اول باید انت آ وتی کردار ءَ بچار انت۔ بی این پی ءِ ضلعی جنرل سیکرٹری واجہ سعد اللہ بلوچ ءَ بیانے جاری کت و گوشت کہ بلوچستان ءِ وسائلانی استفادہ بلوچ ءِ حق انت۔ جمہوری وطن پارٹی ءِ صوبائی اسٹوڈنٹ رہنما میر عارف خان ءَ بلوچ لیکچرار حسن جان ءِ گرفتاری ایر جت و گوشتی کہ بلوچ لیکچرار ءِ بندی بالکل بلاجواز انت۔ اے درگت ءَ بلوچ اسٹوڈنٹاں ماں کوئٹہ، نوشکی و بلوچستان ءِ ایدگہ دمگاں مظاہرہ کتگ و آئی ءِ آزادی ءِ مطالبہ ءَ کنگ ءَ انت۔ پاکستانی بلوچ دشمنیں واکداراں ماں قلات بلوچستان ءِ قومی پرچم و بیرک درتگ۔ بی ایس او ءَ بیانے جاری کتگ و پاکستانی واکدارانی اے کار حکومت ءِ شکست زانتگ۔ بلوچ ریپبلکن پارٹی ءَ اعلان کت کہ بلوچ قبرانی سرا ایر بیتگیں پرچمانی درگ و پروشگ انتہائی دہشت گردی انت۔ بلوچ اسٹوڈنٹ مرکزی آرگنائزر واجہ محمود نواز بلوچ ءَ گوشت کہ آزاد بلوچستان ءِ پرچم ماں ہر بلوچ ءِ دل و زند ءَ مان انت۔ منموہن سنگھ، انڈیا ءِ وزیر اعظم ءَ گوشت کہ دہلی ءِ بمبانی ذمہ وار پاکستانی تنظیم انت۔ نامداریں بلوچ گشندہ ولی محمد بلوچ ماں 68 سال ءِ عمرا ماں کراچی ءِ شہرا بیران بیت۔ سرباز ڈاٹ کام ءِ داتگیں حال ءِ ردا آئی ءِ نادراہی ءِ سبب لاپ ءِ کنسر بیتگ۔ ولی بلوچ یکے چہ کوہنتریں بلوچ گشندہاں انت۔ ولی بلوچ ءِ زہگ ساجد ولی یکے چہ نوک باہندیں گشندہاں حساب بیت۔ بلوچستان ٹی وی ءَ بلوچ دود ءُ ربیدگی جہدکار ءُ گشندہ ولی محمد بلوچ ءِ بیرانی ءَ دلپدردی درشان کنت۔ ولی بلوچ ءِ یات چو کہ استاد فیض محمد بلوچ، محمد جاڑوک ءُ استاد ستار ءِ یات ءُ ازم پہ بلوچی زبان ہر وہدا ماں دلاں زندگ انت۔ بلوچستان ٹی وی ءِ حال نوں آسر بیت۔